آهم به هزار تافتن زر نشود، صد نامه برد زاغ کبوتر نشود. خاکی که از آن گوهر و طلا خیزد، بر خاک وطن هیچ برابر نشود. السلام علیکم بینندگان عزیز تلویزیون بهارستان. با محبت و صداقت نسبت این سرزمین نازنین برنامه امروزه صبحگاهی صفای سحر را از تلویزیون بهارستان منظور شما می‌گردانیم. بگذار این صبح زیبای وطن به خاندان شما فیض و برکت، شادی و نشاط این چنین فراوانی را آورد. همکنون با آغاز یک صبح نو تلاش کردن، کوشش کردن برای انجام دادن نقشه و نیت هایی که شما در دوام روز دارید، البته که کوشش ها بیشتر می شود و باور داریم که اگر روحیه شما بالیده است، طبعتان خوش است، این چنین نیروی خوبی دارید برای انجام دادن این همه نقشه ها، حتما شما موفق می شوید، کامیاب می شوید و تمنای همیشگی ما نیز این است که شما هر یک نقشه نیکی که دارید آنها به خوبی جامعه عمل پوشند. برای فراغت شما حالا با هم یک سرود زیبا را میشنویم و سپس برنامه صبحگاهی صفای سحر را ادامه میدهیم. میگویند که قسم زیادی بیماری ها از سبب استعمال نادرست غذا به وجود می آید. این تا اندازه درست است. با اندیشه متخصصان رعایت نکردن رژه غذاخوری و عموما استعمال خوراک‌های گوناگون، مخصوصاً
خوراک‌هایی که در ترکیب آنها موادهای شیمیایی زیاد است می‌تواند که به ارگانیسم انسان تاثیر منفی رساند. از این رو مهم است که پیش از آن که کودکان و نوجوانان به مکتب می‌روند و یا به باغچه، حتما آنها باید در خانه خوراک‌های سرغذایی که مادران برای آنها آماده می‌کنند استعمال کنند. در بسیاری موارد از سراسیمگی البته مادران و یا پدران کوشش می‌کنند که به فرزندان خود مبلغ دهند تا آنها از مغازه هر گونه شیرینی‌ها را خریداری کنند و در مکتب و باغچه استعمال کنند. ولی این تا اندازه نادرست است، چون اگر کودکان به این عادت کنند، خوراکایی که در خانه مادران آماده میکنند آن را خوب استعمال نمیکنند و از سبب نادرست استعمال کردن هر گونه غذاها، مخصوصا خوراکایی که در قد کوچه ها آماده کرده می شوند و اینکه آنها از مغازه شیرینی های گوناگون را استعمال میکنند، البته در آنها این عادت می شود، آنها دیگر خورش هایی که البته مادران طور گفتیم آماده میکنند استعمال نمیکنند. این میتواند تا اندازه نه بلکه زیادتر از آن به سلامتی آنها تاثیر منفی خود را رساند. از این رو حتما البته باید کودکان و نوجوانان را عادت کنانیم که از غذایی که در خانه آماده کرده می شوند به طور وسیع استفاده برند، چون که آن برای رشد ارگانیسم آنها اهمیت مهم دارد. نه تنها البته ارگانیسم بلکه به رشد ذهنی آنها نیز. بینندگان گرامی، صحیفه صبحانه برنامه صبحگاهی صفای سحر محض به خاطر بانوان و مادران است که آنها طرز آماده ساختن هر گونه صبحانه ها را آموزند. خب این صحیفه برنامه رو برای شما پیشنهاد میکنیم. صبح یکایک شما بخیر و شادی باشد بینندگان عزیز تلویزیون بهارستان. بخش نوبتی صبحانه است منظور شما و این لحظه ما تصمیم گرفتیم تا با شما طرز آماده کردن شیرینی را نشان دهیم که به استفاده یگان تفتان آماده می‌گردد. برای آماده کردن شیرینی ما یک مقدار چنین نوع خرما را گرفته آن را از دانش جدا میکنیم. بعدا خرما را پورا خرد کرده با آن خوکه کاکائو را آمیخته میکنیم. محلول آماده گشته را به شکل ضروری کرده آن را به قسمت‌ها جدا میکنیم. قسمت‌ها را درون قالب جای داده با دست فشار میدهیم. در نتیجه چنین دوره‌ها آماده میگردند. روی آب گرم ظرف را گذاشته درون آن شکلات سفید را می‌ریزیم و تا آب شدنش منتظر می‌شویم. روی شکلات آب شده شکلات سیاه را ریزه کرده آن را نیز همراه می‌کنیم. شیرینی های دوره شکل را گرفته با شکلات آماده گشته آنها را روی پوش میکنیم. برای باز هم بالذت و شکلاً اشتها آور گردیدن شیرینی شما میتوانید با شکلات روی آن چنین خطها را کشیده با استفاده چوبچه خطها را به چنین شکل درآورید. ببینید آنها چه خیلی شکلاً عجایب گشتند. برای باز هم بالذت و اشتهاآور گردیدن آنها گرداگرد آن را با خوکه کاکائو آرام می‌دهیم. بینندگان عزیز شیرینی ما با پورگی آماده گشت. شما نیز میتوانید از این دستورالعمل استفاده برده چنین نوع شیرینی را بهر عائله خویش آماده نمایید. شما باره فکر کرده اید که ذهن شما تا کدام اندازه مستحکم و بوراست؟ البته شاید برخی از نفران این را هیچگاه تجربه نکردند، ولی باید بگویم که عمل‌هایی هستند که ذهن و تفکر ما را رشد می‌دهند.
шояд онҳо бозиҳои шавқовар бошанд, шашка ва ё шоҳмот бошад. Инчунин дилхоҳ бозиҳои шавқовар метавонад ки ба рушди зеҳни мо фоидаи худро расонад. Аммо ҳастанд боз амалҳое ки барои рушд додани зеҳни мо саҳми худро мегузоранд. барои мисол саҳифаи навбатии барномаи мо ки ном дорад санҷиши зеҳнӣ. хуб, бо ҳам мо тасвирҳоро тамошо мекунем ва баъд аз он чизе ки дар он тасвирҳо мавҷуд аст дар хотир мегирем ва баъдан месанҷем ки то чӣ андоза мо онҳоро дар хотир гирифтем. яъне ин аз то кадом андоза мустаҳкам будани зеҳни мо дарак медиҳад. бинандагони гиромӣ, саҳифаи санҷиши зеҳнии барномаро тамошо мекунем ва мебинем ки то кадом андоза зеҳни мо тавонотар ва мустаҳкам аст. салом бинандагони азиз, имрӯз боз як тести дигарро барои муайян кардани сатҳи қавигии хотираи шумо анҷом медиҳем. ба расмҳои пешниҳодшуда бо диққат нигаред ва таваҷҷӯҳи худро бештар ба ҷузъиётҳои дар расмҳо буда ҷалб кунед. ҳисоб кардани ҷавобҳои дурусти худро фаромӯш насозед. агар шумо омодаед, пас биёед оғоз мекунем. ба тасвири дар экран буда ба хубӣ таваҷҷӯҳ кунед. мегузарем ба тасвири дигар. саросима нашавед, шумо ба андозаи кофӣ вақт доред. боз назар мекунем ба расми навбатӣ ва кӯшиш мекунем то ҷузъиётҳои дар он бударо дар хотир гирем. тасвири чорум, бо диққат нигоҳ мекунем. акнун мегузарем ба расми охирон ва ба хубӣ ба он тамаркуз мекунем. ин лаҳза бошад биёед ҷузъиётҳоро ба ёд оварда ба саволҳо ҷавоб медиҳем. охир онҳо ҷузъи асосии бахши мо ба ҳисоб мераванд. оё тамғаи ноутбукро дар ёд доред? ҷавоби дуруст дар тасвир тамғаи ноутбук нишон дода нашудааст. мегузарем ба расми дигар. ба гуфти шумо дар пушти доира чӣ истодааст? ҷавоби дуруст дар пушти доира ҷевони китобҳо ҷойгир аст. таваҷҷӯҳ мекунем ба тасвири навбатӣ. оё нимкати дар пушти доира буда чӣ ранг дорад? ҷавоби дуруст нимкат ранги сабзро дорад. назар мекунем ба тасвири дигар. оё ҷевон чанд тоқча дорад? ҷавоби дуруст ҷевон 2 тоқча дорад. мегузарем ба сатҳи каме мушкили бахши навбатӣ. ба гуфти шумо дар гулдон чанд гул аст? ҷавоби дуруст дар гулдон 3 гул аст. акнун биёед мебинем ки шумо соҳиби чанд хол гаштед. натиҷаҳо: агар шумо соҳиби 15 хол гардидед, шумо дорои хотираи ҳайратангез ҳастед ва дигарон ба шумо бисёр вақт ҳасудӣ мекунанд. агар шумо соҳиби аз 14 то 11 хол гардидед, шумо дорои хотираи олӣ ҳастед. шумо ба хубӣ ҳама гуна нақшҳоро ба хотир гирифта метавонед ва ба осонӣ онҳоро ба забон оварда метавонед. агар шумо дорои аз 13 то 8 хол гаштед, шумо хотираи хуб доред. шумо бе мушкилӣ ҳама чизеро ки мебинед ба хотир мегиред. агар шумо соҳиби аз 7 то 5 хол гардидед, мутаассиф
متاسفم ولی شما باید جدا به انکشاف دهی ایمنی سری خود مشغول شوید. هیچگاه نگران نشوید. همه کار راهی حل خود را دارد. بینندگان عزیز، در اینجا بخشی نوبتی برنامه ما به آخر می رسد. بخش های دیگری برنامه ما ادامه دارند. با ما بودن را فراموش نسازید. بینندگان عزیز، این ادامه برنامه صبحگاهی صفای سحر است که شما طریق تلویزیونی بهارستان تماشا کرده ایستادید. چون که ما میدونیم در برنامه صبحگاهی صفای سحر مهمان ها تشریف میبرند و امروز نیز به برنامه صبحگاهی صفای سحر بسیار یک دخترک کتابخوان و شعردوست تشریف آورده است و عین زمان از او خواهش میکنیم که خود را برای ما و بیننده از نزدیک شناس نمایند. سلام علیکم. سلام. خود را برای ما و تماشابینان معرفی میکردید؟ من رحمان و بی مریم، خواننده صنف ششم مؤسسه تحصیلات میانه عمومی رقم 3 ناحیه وخش می باشم. خوب بی مریم، چونانی که ما آگاه هستیم شما اشتراکچی آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است می باشد. همینطور نه؟ بله. بیاید از همین آزمون سراول شروع میکنیم که شما سال چندم است که در این آزمون اشتراک میکنید؟ من سال 4 است که در این آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است اشتراک می نمایم. بیاید از سال یکم که شما در این آزمون اشتراک کردید صحبت میکنیم. میشود؟ میلش. در سال اولی که شما در این آزمون اشتراک کردید که شما رو پیشبری نمود که تا در همین آزمون شرکت ورزید و تا کدام دوره رفته رسیدید؟ مرا بیشتر به این کار بیبیم راهنمایی کرد و بیبیم برای من همه کتاب ها را دسترس نمود که تا که من خوانده به این آزمون آمده اشتراک نمایم. در سال اول اشتراکتان تا کدام دور رفته رسیدید؟ تا دور ولایتی رفته. در دور ولایتی سزاوار جای افتخاری گردیدم. شما از آنی که در دور ولایتی سزاوار جای افتخاری گردیدید و با دیگر دورها راه نیفتید، راه افتاده نشدید؟ نه، چون که باز با خود گفتم که باز رفته از سال دیگر باز دانشم را بسیار کاملتر میکنم و باز آمده اشتراک می نمایم. سالهای دوم و سومی که شما اشتراک کرده چگونه بودند؟ سال دوم من در این آزمون رفته اشتراک نمودم. در دور ولایتی سزاوار جای اول گردیدم و در دور جمهوری سزاوار جای افتخاری گردیدم. امسال نیز نیت دارد که در این آزمون اشتراک کنید؟ بله. از روی این نامیناسیای ادبیات کودکان نورسان و آثار شفاهی تا کدام درجه آمادگی دیده ایستادید؟ تا درجه خیلی عالی آماده دیده ایستادم که در این آزمون رفته دانشم را سرقل دهم. خوب بیبی میرم، عین زمان ما از شما خواهش میکنیم که برای ما یک شعر خوب را قرائت کنید از روی نظامنامه‌ای که در آزمون تیاری دیدید و بعداً دایر به آزمون فروغ صبح دانایی و دیگر آزمون‌هایی که شما اشتراک کردید صحبت می‌نماییم. تاجیکستان بخت من از استاد یوسف جان احمدزاده. یک نفس امکانی من به تاجیکستان نیست. در تنی من جانی من به تاجیکستان نیست. تاجیکستان نامی من پرورده شیرش کامی من. هم نمک هم نانی من به تاجیکستان نیست. تاجیکستان کوهی من کوهی بلندش روحی من. قله ایمانی من به تاجیکستان نیست. تاجیکستان نبزی من خارش بهاری سبزی من. ابری من بارانی من به تاجیکستان نیست. تاجیکستان یادی من اجدادی من اولادی من. گوهری چشمانی من به تاجیکستان نیست. تاجیکستان بختی من فرخنده تاج و تختی من. دولتی سامانی من به تاجیکستان نیست. بیبی میرم آفرین. میدونید چه، هنگامی که من با شما طول 2 و 3 دقیقه صحبت کردم شما بسیار یک دخترک آرام طبیعت هستید و عین زمان هنگامی که شما شعر را با یک حس بلند قرائت نمودید بسیار مرا در حیرت آوردید. بسیار یک قرائت عالی. خب میگذاریم به سالهای دیگر.
در آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است. هنگامی که روی صحنه برآمدید شما خود را چگونه احساس کردید؟ من هنگامی که روی صحنه برآمدم خود را آزاد حس نمودم و به هیچ ترس و وهم و من خوب به سوال‌های اعضای حکمان جواب دادم. بسیاری از اشتراکچیان ما شاهدان هستیم که روی صحنه میبرایند، حتی جرأتی سخن گفتن را در بعضی حالتها نمیکنند، چون که از اعضای حکمان شاید و یا از اشتراکچیانی که در تالار نشسته آنها را تماشا دارند، رقیبان آنها، از آنها چشم هراس دارند، یعنی خود را آزاد حس نمیکنند. چگونه شما خود را آزاد حس کردید؟ وقتی که من در یکم سالی که در این آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است اشتراک نمودم، البته ترس و وهم فرا گرفت و وقتی که دوم سال شد که من رفته اشتراک نمودم، ترس و وهم دیگر گم گشت و باز من که در چندین آزمون ها اشتراک میکنم باز ترس و وهم نیست. یعنی شما تجربه کافی دارید از آنی که روی صحنه انسان باید چگونه برآمد کند و قابلیت و استعداد خویش را نزد اعضای حکمان نشان بدهد. همینطور؟ بله. می توانید شعرها، افسانه ها، تیزگویک و چیستان‌هایی که از روی نظامنامه از خود کردید مقدار آنها را برای ما بگویید. من زیاده از 7000 مصرع شعری، 120 کتاب، 100 افسانه، 120 حکایه و لطیفه و ضرب المثل و تیزگویک ها را از بر نمودم. چقدر زیاد شعرها شما از بر نمودید و فکر میکنم که تا یک اندازه ذهنی خوب و قوی نیز دارید و برای انتخاب شعرهای پرمضمون برایتان که کمک میکند؟ به من به انتخاب شعرهای پرمضمون اولین درجه به من بیبیم یاری میکند و آموزگاران مؤسسه نیز به این کار نیز همراه میشوند و به من یاری میکنند. اینچنین آموزگار زبان روسی رحیم و محبت برای بسیارتر شعرهای روسی از یاد کردن و حکایه های روسی از یاد کردن به من خیلی کمک میکنند. شما دوستدار نثر هستید و یا نظم؟ من بیشتر دوستدار نثر هستم. برای چی؟ برای که بیشتر حکایه ها شوق انگیزتر میشوند و از خواندن حکایه انسان لذت میبرد، یک غذای معنوی میگیرد. بیبی میرم، بغیر از آنی که شما در آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است طی 4 سال است که اشتراک میکنید، در دیگر آزمون ها اشتراک ورزیدید؟ بله، من غیر از آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است در سال گذشته در آزمون ولایتی مولانا شناسی اشتراک نموده سزاواری جای اول گردیدم و باز این در آزمون کتابخوانی بهترین نیز در آزمون ولایتی کتابخوانی بهترین نیز اشتراک نموده سزاواری جای اول گردیدم. اینچنین باز آزمون ولایتی مولانا شناسی برگزار گردید و من اشتراک نموده سزاواری جای اول گردیدم. در آزمون شاهنامه خوانی نیز اشتراک نموده سزاواری جای اول گردیدم. بیبی میرم، برای آنه که ما باوری حاصل کنیم که شما در آزمون مولانا شناسی اشتراک کرده اید، می توانید که من 2 مصرع شعری رو قرائت میکنم، شما دوام آن رو قرائت کنید برای ما و بیننده. بشنو از نی چون حکایت میکند و از جدایی ها شکایت میکند. کز نیستان تا مرا ببریده اند، در نفیرم مرد و زن نالیده اند. سینه خواهم شرح از فراق، تا بگویم شرح دردی اشتیاق. هر کسی که دور ماند از اصل خویش، باز جوید روزگاری وصل خویش. بیبی میرم، در برابر آنی که شما در آزمون جمهوریوی فروغ صبح دانایی اشتراک میکنید، باز چنانکه که خود شما قید کردید یک چند آزمون هایی که شما در آن اشتراک کردید دشواری پیش نمیآورد؟ نه، به من دشواری پیش نمیآورد. چگونه؟ یعنی وقتی که در این آزمون ها اشتراک می نمایم، البته با یک حسی بلند، با فکرم با یک حسی باوری، همینطور؟ بله، با باوری اشتراک می نمایم. برای ما یک حکایه نقل میکنید؟ حکایه از گلستان سعدی شیرازی. درویشی را ضرورت پیش آمد، کسی گفتش فلان نعمت دارد به قیاس، اگر به حاجت تو واقف گردد
همانا که در قضای تو توقف روا ندارد. گفت من او را ندانم. گفت منت راهبری کنم. دستش گرفت تا به منزل آن شخص درآورد. یکی را دید لب فروهشته و تون نشسته. برگشت و سخن نگفت. کسی گفتش چی کردی؟ گفت عطای او به لقای او بخشیدم. مبر حاجت به نزدیک ترش روی که از خوی بدش فرسوده گردی. اگر گوی غمی دل با کسی گوی که از رویش به نقد آسوده گردی. بیبی میرم زیر مفهوم همین حکایه شما چی رو فهمیدید؟ زیر مفهوم این حکایه من فهمیدم که وقتی که اگر کسی به ما کار داشته باشد باید ما خرسند شویم که دیگران به نزد ما اومده یاری میپرسند و من از این حکایه آن را فهمیدم که باید ما با همه دستی کمک دراز کنیم و اون کسی که به ما کار دارد به او هیچگاه روی ما را بخیلی نکنیم به او. یعنی اگر کاری فتاده با ما افتید همه وقت با چهره خندان چقدر کمک از دستمون آید برایش یاری رسانیم همینطور؟ بله یاری همون رو دریغ نداره. بیبی میرم هنگامی که از شما یکان کس خواهش میکند که شما با اون کس روی خط کتاب های بهترین شعرهای بهترین رو بدهید شما راضی میشوید؟ بله. بخیلی نمیکنید یعنی همینطور؟ بله. بیبی میرم باید فعالیت شما رو در مکتب میفهمیم. در مکتب چگونه درس میخونید؟ در مکتب فعالانه اشتراک مینمایم. بغیر از شما هستن نفرانی که در آزمون‌های زیاد شرکت می‌ورزند؟ هم‌صنفانتان؟ از هم‌صنفانم ندارم ولی از صنف‌های بالایی هستند از مکتب که در این آزمون فروغ صوبی دانایی اشتراک می‌نمایند. بیبی میرم هنگامی که شما با موفقیت‌های بی‌نظیر نایل می‌گردید در آزمون‌ها سزاوار جای اول و یا افتخار می‌گردید، هم‌صنفانتان معلمانتان شما را چگونه استقبال می‌گیرند؟ با چهره گشاد آنها خرسند می‌شود، هم‌صنفانم خرسند می‌شوند و هوسمند می‌شوند که به این آزمون آمده اشتراک نمایند. آفرین بیبی میرم. این زمان میتوانید برای ما یک چند تا ضرب المثل گویید؟ بله. احمق را پرسیدن حاجت نیست، خودش همه را نقل میکند. مهنت شرف است، به مهنت راحت میسر نمیشود. دویدن گوساله تا کهدان. بیبی میرم شاعری دوست داشته دارید و یا نویسنده دوست داشته؟ به من همه شاعر و نویسنده ها معقول است. ولی هستن شعر دوستان و یا حکایت دوستانی که نویسنده و یا شاعری دوست داشته دارن، آنها رو همچون ایدئال به خودشون انتخاب کردن. شما نیز دارید؟ شاعران و نویسندگان که این زمان من نامبر میکنم و من خیلی پسند هستند، از جمله محبوب نعمتوف، میرسعید میرشکر، محمد غایب، عزیز، یوسف جان احمدزاده و غیره ها. بیبی میرم از شاعران معاصر چه شعر میدونید؟ بله، از صدرالدین عینی، از میرسعید میرشکر، از استاد آذر شعرها میدونم. میتوانید برای ما یک شعر دوست داشته خود را از شاعران معاصر قرائت کنید؟ از استاد آذر سلیمیان شعری مادر فرشته بود. مادر فرشته بود فقط بال و پر نداشت. شاید که داشت بال و پر اما خبر نداشت. یا داشت آگهی زی پر و بال خویش، لیک میلی جدا شدن زی من و از پدر نداشت. در کودکی به مادر خود خواستم برم یک هدیه، لیک جیبی من آن لحظه زر نداشت. دریافتم به گاه جوانی و آن زمان جز عشق یار سینه هوای دیگر نداشت. وقتی به یاد هدیه فتادم که مادرم روی لبش به غیر ودا ای پسر نداشت. مادر فرشته بود پری خود کشاد و رفت، از بس علاج پیش قضا و قدر نداشت. مادر فرشته بود دقیقاً فرشته بود، حتی به دوش بال و پر هم اگر نداشت. تشکر زیاد بیبی میرم برای قرائت خیلی هم خوب و عالی. در آزمون و المپیاده های مکتبی اشتراک میکنید؟ بله. از کدام فن؟ از فن زبان روسی. از زبان روسی؟ بله. در همین سال اشتراک کردید؟ من از فن زبان روسی سال گذشته اشتراک کردم.
барои мо як шеър бо забони русӣ қироат мекунед? Цветок весны, напев струны, цвет тишины, моя сестра. Ночной сверчок, ляг на бочок, усни мальчок, моя сестра. Милее всех, веселый смех, ты как птенец, моя сестра. Платье чакан, цветы суман, ты солнышко, моя сестра. ба фикрам ин шеър низ бо забони тоҷикӣ тарҷума дорад, ҳамин тавр? Бале. бо забони тоҷикӣ чӣ гуна аст? با زبان تاجیکی شعری خواهرکم. گل انار، نغمه تار، بوی بهار خواهرکم. الله شب، خنده لب، خانه گپ خواهرکم. مرغ سحر، شیر و شکر، رنگ پسر خواهرکم. چمن چمن، گل سمن، جانک من خواهرکم. دستی به دست، بره مست، جوی بشست خواهرکم. نوپر و بال، دانه خال، کانی سوال خواهرکم. بیبی майрам шумо хоҳар доред? بله. чанд сола аст? 3 ساله. 3 сола? بله. фикр мекунам ки шумо бо як ҳисси бисёр пурмуҳаббат ин шеърро қироат кардед ва агар хоҳари шуморо тариқи телевизион бубинанд бисёр ҳам шод мешаванд ки биби майрам барои он кас як шеъри бисёр пурмазмунро қироат намудааст. ҳамин тавр? بله. биби майрам дар оянда чӣ нақшаҳо доред? در آینده می خواهم که در آزمون‌های زیاد اشتراک نموده غالبیت را به دست آورم. биби майрам мо аз шумо зиёд суол кардем дар бораи хониши шумо дар мактаб, дар бораи иштироки шумо дар озмунҳои гуногун, вале як суол нопурсида монд. медонед кадом суол? نه. мо аз шумо напурсидем ки шумо бо ин шеърдониятон, бо ин китобдӯстиятон дар оянда кадом касбро интихоб мекунед? در آینده می خواهم که یک چند زبان‌های خارجی را از خود نمایم و ترجمان شوم. барои чӣ маҳз ан ҳамин касбро интихоб кардед? касбҳо бисёр ҳастанд. духтур, муаллим. چون که من بیشتر خود به ترجمانی شوق و رغبتی زیاد دارم. дар оилаи шумо ҳаст ягон нафаре ки тарҷумон бошад? در آیله ما دکتر هست و من میخواهم که ترجمان شوم. биби майрам, суҳбате ки мо бо шумо доштем фикр мекунам барои тамоми бинандагон басоҷолиб буд. шумо ки як духтараки дар синфи шашум мехонеду инқадар то ба имрӯз ба муваффақиятҳои беназир ноил гаштаед, барои ҳазорон нафар намунаи ибрат ҳастед. мо низ аз ин минбари баланд ба бибиятон ки шуморо ба озмунҳои зиёд роҳнамоӣ мекунад, ба муаллимонатон ки шуморо ҳамеша дастгирӣ мекунанд сипос мегӯем ва барои худи шумо ки як духтараки фаъол ҳастед бозам орзу мекунем ки дар оянда комгор бимонед. дар оянда агар нақшаҳои зиёд доред мехоҳем ки ҳамеша муваффақ бошед, як тарҷумони бисёр ҳам хуб шаведу барои ин ватану миллат хизмат намоед. تشکر. биби майрам, шумо айни замон имкон доред ки барои ҳамсинфонатон, дугонаҳоятон, барои аҳли оилаи худ агар ягон гуфтанӣ бошед, шуморо тамошо карда истодан имкониятро аз даст надиҳед. من با همسالانم توصیه می‌دهم که بیشتر به کتاب و کتابخوانی رو بیاورند، زیرا که کتاب یک با انسان غذای معنوی می‌دهد. از فضای تازه خورشیدی، از قلب مهرآفرین، از سرشت نورآفرین و از هستی بخت‌آفرینی اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان که سرشار صداقت و بشارت و فضیلت و محبت بود و هست، ما نورسان و جوانان را خوشنود می‌گرداند. پیشوای و رهنمای و سرور دانای ما، آنکه در قلب هزاران مردمش بگرفته جا، نام او امامعلی رحمان و اولادی شریف، این شرفمندی نصیبش گشت با حکم خدا. من سراول مینداری خیش را به اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان میرسانم که برای ما نورسان و جوانان و تمام قشر جامعه چنین شرایط ها را فراهم آورده است. هیچ کس از پیش خود چیزی نشد، هیچ آهن خنجری تیزی نشد، هیچ مولانا نشد مولای روم، تا مرید شمس تبریزی نشد. تشکر زیاد.
бинандагони азиз, дар идомаи барномаи субҳгоҳии Сафои Саҳар чанд лаҳза яке суҳбате доштем бо иштирокчии озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи донои китоб аст, инчунин якчанд озмуну олимпиадаҳои дигар, Раҳмонова Биби Майрам, ва дар ҳамин ҷо суҳбати мо ба поён мерасад, вале бахшу сужаҳои дигари барномаи субҳгоҳии Сафои Саҳар идома доранд. бо мо бимонед. дар рушди организми инсон махсусан витаминҳо нақши муайян ва назаррасе доранд. аз ин рӯ онҳо ки бештар дар таркиби меваву сабзавот вуҷуд дорад, бояд кӯдакон аз онҳо ба таври васеъ истифода баранд. аз ин рӯ моро зарур аст ки аҳамияти витаминҳоро дар таркиби ҳар гуна меваву сабзавот ба назар гирифта барои истеъмол ба кӯдакону наврасон тавсия диҳем. албатта ҳастанд кӯдакону наврасоне ки бинобар сабаби нарасидани витаминҳо дар онҳо бемориҳои гуногун ба монанди бемориҳои пӯст, рехтани мӯи сар, инчунин бемориҳое ки вобаста ба узвҳои дохилии инсон ҳастанд ба вуҷуд меоянд. бинандагони гиромӣ, дар саҳифаи навбатии барнома мо вобаста ба хусусиятҳои хоси як нав мева маълумот мегирем. марҳамат. дар ин бахш мо ба шумо якчанд хусусият ва паҳлӯҳои шифобахшии меваи себро пешниҳод менамоем. себ меваи болаззату шаҳдбор буда, онро тару тоза ва пухта истеъмол мекунанд. инчунин дар пухту паз ва тайёр кардани нӯшокӣ ҳамчун ашёи хом истифода мебаранд. имрӯзҳо навъҳои зиёди дарахти себ мавҷуданд, ки дар шароити иқлими гуногун мерӯянд. аз рӯи вақти пухтан навъҳои тобистона, тирамоҳӣ ва зимистона ҷудо карда мешаванд. себ дорои як қатор витаминҳо ва микроэлементҳо мебошад, ки иммунитетро баланд мебардорад ва кори дилро беҳтар мекунад. себ аз витаминҳои С ва Б бой аст ва дар таркиби онҳо миқдори ками витамини А ва витамини Е низ дида мешавад. себ миқдори зиёди нахи ҳалшаванда дорад. он барои паст кардани сатҳи холестерини бад дар хун кӯмак мекунад ва баста шудани рагҳои хунро пешгирӣ менамояд. ғайр аз ин, себ дорои калий мебошад. калий дар навбати худ ба ором кардани рагҳои хун мусоидат мекунад ва ба ин васила хатари фишори баланди хун ва мушкилоти гуногуни дилу рагҳоро коҳиш медиҳад. дар сурати риояи меъёрҳои тавсияшуда, себ барои саломатӣ хатарнок нест. шахси солим метавонад дар як рӯз 1 ё 2 себи миёна истеъмол намояд. бояд гуфт, ки кислотае дар себ мавҷуд буда метавонад ба ҳолати сирдори дандон таъсири манфӣ расонад. аз ин рӯ тавсия дода мешавад, ки баъд аз истеъмол даҳони худро бишӯед. инҳо буданд чанд маълумот вобаста ба меваи себ. бахшҳои дигари барномаи субҳгоҳии Сафои Саҳар идома дорад. бинандагони гиромӣ, бори дигар субҳи зебои ватан барои ҳар яки шумо муборак ва фархонда бошад. айни ҳол боз ҳам мехоҳам як ҳикояеро нақл кунам, чун чанде пеш мо ин ҳикояро нақл карда будем, вале бо дархости баъзе аз бинандагон хостем ин ҳикояро бори дигар нақл карда бошем. дар як деҳаи дурдаст мард ва зане фақирона зиндагӣ мекарданд. зиндагии онҳо аз ҳисоби чорводорӣ буд. зан ҳамеша кӯшиш мекард, ки говро биҷӯшад, шири онро ба ҷурғот табдил дода, аз он маска истеҳсол кунад ва онро ба шавҳараш диҳад, то он онҳоро ба шаҳр бурда ба мағозае диҳад ва онҳоро албатта пул карда аз он ба таври васеъ истифода баранду зиндагии худро пеш баранд. ин амалро ҳаррӯза онҳо такрор мекарданд ва албатта рӯзии худро дарёфт мекарданд. рӯзе аз рӯзҳо нафаре ки аз онҳо маскаро қабул мекард, яъне он нафаре ки дар мағоза маскаҳои ин мардро харидорӣ карда мефурӯхт, дар дилаш шубҳа пайдо шуд аз вазни ин маскаҳо ва ӯ яке аз халтаҳои маскаро гирифта дар тарозу баркашид. дид, ки
این خلطه های مسکه 1 کیلوگرمی نه بلکه 900 گرمی می باشند. او خیلی غضب‌آلود شده هر یک نفری که به مغازه‌اش می آمد حتما از آن نفری که برای او مسکه می آورد شکایت می کرد. می گفت که به عوض همه این خوبی های من او به جای 1 کیلوگرم مسکه همه روزه برای من 900 گرم مسکه آورده می فروخته است. این است مگر نتیجه همه خوبی های من خاطر کمبیزاتی آنها پیوسته کوشش میکنم که مسکه های آنها را فروشم. همین طور او ادامه میداد در نزد هر یک خریداری که به مغازه‌اش می آمد از وزن این مسکه ها شکایت میکرد و البته سیاه میکرد، تحقیر میکرد آن مردی را که برای او از دهه مسکه می آورد. روزی دیگر مرد با خلطه های مسکه از دهه به شهر به این مغازه آمد. مردی فروشنده او را دیده خیلی غضب‌آلود شد و به او گفت: ای مرد، من خاطر کمبیزاتی تو همه روزه مسکه های تو را گرفته می فروشم، اما تو مرا فریب داده مسکه های 1 کیلوگرمه را 900 گرم کرده به من فروخته ای. مگر شرم نمی داری؟ این مرد کمی اندیشه کرد و سپس گفت: ما در خانه بایگری زیادی نداریم. یک ترازوی کهنه داریم که چند سال باز سنگ آن وجود ندارد. یعنی سنگ آن وجود ندارد که ما برکشیم هر گونه اشیاها را. از این رو برای برکشیدن این مسکه هایی که به تو میارم من از 1 کیلوگرم شکری که از تو خریده بودم استفاده کردم. این مرد دیگر خاموش ماند. از این حکایه ما چی برداشت کردیم؟ یعنی اگر ما جو بکاریم جو میگیریم و اگر گندم بکاریم گندم میگیریم. برای این همیشه ما باید تنها راه راست، راه حقیقت را انتخاب کنیم. چون اگر راه دروغ و راه فریبگری را انتخاب کنیم حتما خودمان نیز به آن دچار میشویم. مضمون و محتوای حکایه نیز در همین است. طبیعت برای ما انسان‌ها محیط حیاتی و منبع زندگانی است. از این رو نگاه ما انسان‌ها باید به طبیعت دلسوزانه باشد. هر یک جانور و یا رستنی که در طبیعت موجود است باید از جانب ما انسان‌ها قدر کرده شود. طی سالهای آخر معین کرده شده است که نمادهای گوناگون حیوانات و رستنی‌ها بنابر سبب نادرست مناسبت کردن ما انسان‌ها کم گردند و یا عموماً از بین روند. از این رو ضرور است که ما همیشه به طبیعت نگاه دلسوزانه داشته باشیم و به حیوانات اینچنین عالم رستنی‌ها نگاه مخصوص داشته باشیم. زیرا در نگاه داشتی موازنت اکولوژی پیش از همه سهم آنها خیلی نظررس است. بینندگان گرامی، در صحیفه نوبتی برنامه که فکر میکنم مخصوصا کودکان و نورسان آن را زیاد دوست می‌دارند، یعنی صحیفه حیات جانوران، وابسته به یکی از جانوران معلومات پرتر میگیریم. مرحمت. صبح بخیر بینندگان گرامی، در نشر نوبتی حیات جانوران با شما یک چند معلومات‌های جالب درباره حیوان آبی ماهی معلومات خواهیم داد. ماهی‌ها چون حیوانات ستون مهره‌دار به حیات آبی در دریا و آب انبارهای شیرین آب و آب دریاها مطابق شدند. در آنها تا آخر حیاتشان غلسمه ها همچون عضو نفسگیری باقی میماند. جاهای حرکت کننده و خیلی با قوت دارند. اسکلتشان سخت بوده از بافته استخوان، تقایق و قسماً استخوان و تقایق عبارت می باشد. دل دوخانگی و یک دایره گردشی خون دارند. بدنشان با پولکچه ها پوشیده شده است. بالهای شناوری جفت و تاق دارند.
در زمان حضیره زیاده از 20,000 نمود گوناگون ماهی‌ها در آب‌های روی زمین وسیع پهن شدند. ماهی‌ها 500 میلیون سال قبل از این در آب شیرین به وجود آمدند و به آب شور بحر و اقیانوس‌ها گذشتند. در کل دریاهای تاجیکستان 64 نمود و زیرنمود ماهی‌ها زندگی می‌کنند که به 16 عائله تقسیم می‌شوند. بیشتر آدمان نمودهای گوناگون ماهی را در محیط خانه پرورش می‌کنند. بعضی نمودهای ماهی‌ها را انسان همچون واسطه زیبایی، آرایشی و ورزشی از دوره‌های قدیم استفاده می‌برند. اینها بودن یکچند معلومات دایر به حیوان آبی ماهی. خنده خورشید را هر صبح دانی بهری چیست؟ گوید از عمرت گذشت ای بخبر شام دیگر. لحظه ها خیلی زود سپری می شوند. عمر انسان ها در گذر است، ولی مهم آن است که هر لحظه و هر دقیقه را ما به منفعت استفاده بریم. همه آن نقشه و نیت هایی که داریم برای عملی شویشان از این روز، از این لحظه و از این دقیقه برای انجام یابیشان کمر همت بندیم. بینندگان عزیز تلویزیون بهارستان اینجا اشاره دارند که فرصت به برنامه صبحگاهی صفای سحر جدا گردیده به انجام رسیده ایستاده است. برای شما ما تنیسیت، خانه آباد، فیض و برکت و البته کامیابی و تنسیتی آرزومندیم. برنامه ما انجام یابد، ولی دیگر برنامه‌های تلویزیونی بهارستان ادامه می‌یابند. امروز شما می توانید توسط شبکه دوست داشتنی و عائلوی بهارستان بهترین فیلم‌های تصویری و هنری، نمایش‌های تلویزیونی، برنامه‌های اطلاعاتی، اینچنین خبر و گزارش‌های گوناگون را تماشا نمایید. با تلویزیون بهارستان بودن را فراموش نسازید، زیرا بهارستان شبکه عائلوی است. خیر تا صبح دیگر سلامت باشید.